ڪهڙا ڪهڙا ڪفن مٿن سان ٻڌندا، ڪهڙا ڪهڙا جانيون قربان ڪندا، مال قربان ڪندا، ٻچا قربان ڪندا. پوء جاڏي سڏيان تاڏي هلندؤ. رستو ڏاڍو ڏکيو آ، رستو ڏاڍو ڏکيو آ. جيل اچي سگهن ٿا، شهادتون اچي سگهن ٿيون، ته پوء واعدو ۽ وچن ڪيو. مان وارو يار. جناب بلاول صاحب ان کي ڏيکارجو ته سنڌ جا ماڻهو هاڻي راشد محمود سان گڏ هن. قبائلي بنيادن تي سنڌ کي لڙائي جي ورچڻ نه ڏينداسين، مسلڪي بنيادن تي، مذهبي بنيادن تي سنڌ ۾ خونريزي ٿيڻ نه ڏينداسين. حق جو حامي هردم تون آ، مسڪينن لئه مرهم تون آ. اعليٰ افضل اڪرم تون آن، منهنجي دل جي ڌڙڪن تون آن. سور سارو.